گئجه گینه قدیمکی فیلملردن بیرینه باخیردیم. بلکه سیز ده بو فیلمی خاطیرلایاسینیز. زامان تونلی. البته، بو فیلم خیالی بیر حکایه‌دیر و ایکی نفردن ناغیل ائدیر کی، نئجه تونل زامانینا دوشوب کئچمیشلره گئدیرلر. بو فیلمه باخاندا، دوغروسو، من ده بعضی خیاللارا دوشدوم. بو فیکیر ذهنیمی اؤزونه آلمیشدی کی، اگر ایسته‌سم کئچمیشلره گئدیم، هر شئیدن چوخ ایسته‌ییرم هارایا و نه زامانا گئدیم. بیر آن دوشونون. اگر سیز ده ایستردینیز کی، زامان ایچینده سفر ائده‌سیز، ایستردینیز نه زامانا گئده‌سیز، نه یئره گئده‌سیز؟ دوغروسو، منیم فیکریمه چوخ یئرلر گلدی. آمما هامیدان چوخ گؤیلوم ایسته‌ییردی کی، من ده او جماعت آراسیندا اولوم کی، عیسی مسیحین دالینجا گئدیب اونون سؤزلرینه قولاق آسیردیلار. هئچ اولوب عیسی‌نین سؤزلرینه قولاق آسمیش اولاسینیز؟ عیسی چوخ شئیلر حاقیندا دانیشیر. بو ایندیکی واختیمیزدا ایسته‌ییرم اونون خالقا دئدیگی سؤزلردن بیرینه باخاق. عیسی بو سؤزو خدمتینین ائله او اولینده دئییر. مرقس روایت ائتدیگی انجیلده بو سؤزو قیسا بیر شکیلده نقل ائدیر. سیزه گؤره عیسی مسیحین اینسانلارا دانیشدیغی لاپ ایلک مطلب نه ایدی؟ باخین، عیسی مقدس روحون واسطه‌سیله باکره مریمین بطنیندن دوغولدو و 30 یاشلارینا قدر عادی بیر اینسان کیمی اینسانلارین آراسیندا یاشادی. بو حیات او قدر پاک ایدی، او قدر قصورسوز ایدی کی، سونرالار دوشمنلری اونو محکوم ائتمک اوچون نه قدر آختاردیلار کی، بیر شئی تاپسینلار، تاپا بیلمه‌دیلر. 30 یاشلاریندادیر کی، گؤروروک، خدمتینی باشلاییر و ایلک تعلیمینی او زامان وئریر کی، بؤیوک و آغیر بیر تجربه‌دن چیخمیشدی. یحیی پیغمبردن تعمید آلمیشدی و آتا پروردگارین سسینی گؤیدن ائشیتمیشدی کی، اونا دئییر: «سن منیم عزیز اوغلومسان، سندن راضی‌یام.» سونراسی دا مقدس روح اونو چؤله آپارمیشدی کی، ابلیسله مقابله ائتسین. بو زاماندا عیسی 40 گون اوروج ایدی و ابلیس چالیشیر کی، اونون بو وضعیتیندن سوءاستفاده ائدیب عیسی‌نی وسوسه‌یه سالسین و باعث اولسون کی، عیسی آتانین اونا تعیین ائتدیگی وظیفه‌نی یئرینه یئتیرمه‌سین. آمما بو تلاشدا گینه بو ابلیسین اؤزودور کی، شکست یئییر و عیسی ایلک تعلیمینی بو تجربه‌دن سونرادیر کی، دئییر. مرقس بو مطلبی ائله بیر قیسا شکیلده نقل ائدیر کی، آدام دئییر: «کاش کی، زامان تونلی ایچینده اولسایدیم و بو زامانا گئتسه‌یدیم و بو مطلبی کامل بیر شکیلده عیسی‌دان ائشیتسه‌یدیم.» گؤرون، مرقس بونو نئجه نقل ائدیر؟ مرقس روایت ائتدیگی انجیلین 1-جی فصل، 14-جو و 15-جی آیه‌سی. یحیی‌نین توتولماسیندان سونرا عیسی جلیله گلدی و تاری‌نین خوش خبرینی وعظ ائدیب دئییردی: «واخت تامام اولور و تاری‌نین پادشاهلیغی یاخینلاشیب، توبه ائدین و خوش خبره اینانین.» گؤرورسوز، بو قدر. واخت تامام اولور. تاری‌نین پادشاهلیغی یاخینلاشیب، توبه ائدین و خوش خبره اینانین. عیسی‌نین اینسانلارا دئدیگی بو سؤز ایکی قات بیر پیامدیر. واخت تامام اولور و تاری‌نین پادشاهلیغی یاخینلاشیب. بورادا عیسی دا زاماندان دانیشیر، واختدان دانیشیر. واخت تامام اولور. آمما عیسی بو سؤزو دئمکدن ایسته‌ییر نه دئسین؟ باخین، بعضی واختلار اینسانین حیاتیندا 5 دقیقه ائله مهم رول اوینایر کی، آدامین 5 ایل یاشاماغی ایله برابرلیک ائدیر. عیسی بو سؤزونن جماعتا دئییردی کی، اینسان تاریخینده اونلار بؤیوک بیر نقطه‌ی بحرانا یئتیشیبلر. ائله بیر زامانا کی، ائله بیل اوندان قاباقکی بوتون شئیلر آنجاق مقدمه ایمیش. عیسی اونلارا دئییردی کی، ایندی هر شئیین کامل‌لشمه‌سی یئتیشیر. تارینین نقشه‌سینده بو آن ائله او زاماندیر کی، دونیا اونو عصرلر بویو گؤزله‌میشدی. بلکه ده منیم بو سؤزوم فیکرینیزده باشقا بیر سؤال یاراتمیش اولسون. بو سؤز یعنی نه؟ اینسان تاریخینین معناسی نه‌دیر، اگر دوغرودان دا بیر معناسی وارسا؟ آیا تاریخده ائله بیر زامان وار کی، آچار کیمی عمل ائتسین و بیزی قادر ائتسین کی، تاریخده بیزه باغلی قالان معنالارین قاپیسینی بو آچارلا آچاق؟ عیسی مسیح بو سؤالین قاباغیندا بئله بویورور: بلی، وار. و بو آن، عزیزلریم، ائله او واخت ایدی کی، عیسی بیزیم اینسان تاریخیمیزه آیاق باسدی و آرامیزدا ظهور ائتدی. و ائله اونون بو ظهورو دادیر کی، اینسان تاریخینین بوتون قسمتلرینه معنا وئریر. چونکی بویورور، تارینین پادشاهلیغی یاخینلاشیب. عیسی‌نین مقصدی تارینین پادشاهلیغیندان نه ایدی؟ پادشاهلیقدان سؤز گلنده بیر مطلب فوراً ذهنیمیزده جان آلیر. بیر مملکت کی، اونا بیر پادشاه حکمرانلیق ائدیر. آیا تارینین دا حکمرانلیق ائتدیگی بیر مملکتی وار، بیر پادشاهلیغی وار؟ عیسی‌نین بو سؤزونه گؤره، البته کی، وار. آمما معناسی گؤردویوموز و ائشیتدیگیمیز پادشاهلیقلارلا فرق ائدیر. البته کی، بوتون یئر گؤی، بوتون کائنات تارینین حکمرانلیق ائتدیگی پادشاهلیقدیر. لاکین تارینین پادشاهلیغیندان مقصد مملکت یوخ، اونون حاکمیت قدرتی آلتیندا اولانلاردیر. تاری بو پادشاهلیغا قدرت ایله حکمرانلیق ائدیر. تارینین پادشاهلیغی، یعنی بو کی، اینسان تاریخینده اونون آغالیغی، اونون قدرت و حاکمیتی پارلاق بیر شکیلده اؤزونو گؤرستسین. اونون اوچون ده عیسی بو سؤزو بیر اعلان کیمی آداملارین آراسیندا جار چکیر. ائشیدین، ائشیدین، واخت تامام اولور، تارینین پادشاهلیغی یاخینلاشیب. تاری حکمرانلیق ائتمک اوچون شخصاً گلیب. عیسی‌نین بو سؤزونده اولان تزه خبر نه ایدی؟ بو خبرین تزه‌لیگی نه‌دیر؟ مگر تاری بوتون زامانلاردا حکمرانلیق ائتمه‌میشدی؟ البته کی، بیر سؤزده تاری دونیانین مطلق حکمرانیدیر. کائناتی او یاراتمیشدی. آمما مقدس کیتابین یازدیقلاری دئییر کی، اینسانلارین تارینین ضدینه عصیان ائتمکلری وضعیتی دییشدیریب. بیز کی، قانوناً اونون پادشاهلیغینا عایید ایدیک، آرتیق اونا عایید دئییلیک. گوناه بیزه صاحیب اولوب. شرارت قدرتلری بیزه حاکم اولوب. تاری بیزی یارادان زامان بیز آزاد ایدیک. آمما بو آزادلیغیمیزدان سهو بیر شکیلده استفاده ائتدیک و بونو سئچدیک کی، آرتیق پادشاهیمیزدان اطاعت ائتمه‌یک. اونون ضدینه عصیان قالدیریب اؤز ایستکلریمیزین دالینجا گلک. و بئله اولدو کی، اسیرلیگه دوشدوک. اسیر اولدوق. گوناه وضعیتی بیزی اسیر ساخلادی. سؤزومه لطفاً دقت ائدین. فقط دئمه‌دیم گوناه، دئدیم گوناه وضعیتی. مختلف دینلر، جوربه‌جور مذهبلر بیزه گوناهدان مختلف تعریفلر، جوربه‌جور تشریحلر وئریرلر. آمما اگر بو تعریفلره دقتله باخساق، اونلارین هامیسی بیر مطلبده مشترکدیر. هامیسی بیزه گوناهین عمل اولدوغونو دئییرلر. دین باخیمیندان گوناه محدود اولور بیر عده ایشین انجام وئرمه‌سینه یا دا بیر عده ایشین انجام وئرمه‌مه‌سینه. آمما تاری‌نین دوشونجه‌سینده گوناه بو دئییل. تاری‌نین گؤزونده گوناه عمل دئییل کی، اونون ائتمه‌سی ایله پیس، یا دا اونون ائتمه‌مه‌سی ایله یاخشی اولا. عزیزلریم، تاری‌نین نظرینده مقدس کیتاب دئییر کی، گوناه بیر وضعیتدیر. اینسانین اسیر اولدوغو وضعیت. و اینسانین بو وضعیتده ائتدیگی هر عمل سهودیر، هر عمل غلطدیر. قویون بو باره‌ده سیزه آیدین بیر مثال گتیریم. بو گونلر اینسانلارین چوخو فوتبال اویونونو بیلیرلر. هم ده چوخ سئویرلر. فوتبال میدانیندا بیر یئر وار کی، اونا جریمه منطقه‌سی یا دا آفساید دئییلیر. بو منطقه‌ده سیزین نه یاخشی فوتبالچی اولدوغونوز مهم دئییل. بکم اولاسیز یا دا غضنفر، فرق ائتمز. آتیلیب برعکس قئیچی ووروب توپو گولا تاخاسیز، یئنه مهم دئییل. چونکی قبول دئییل. حتی اگر استادیوندا اولان بوتون تاماشاچیلار آیاغا قالخیب هارای چکه‌لر، ال چالالار، باغیرالار، یئنه فرق ائتمز. گول قبول دئییل. داور فیت چالیب امر ائدیر کی، توپو اورتایا قویسونلار. تاماشاچیلار مومکوندور بونو بینمه‌سینلر، داوری یامانلاسینلار، آمما یئنه فرق ائتمز. جریمه منطقه‌سینده هر نه ائده‌سن غلطدیر. تاری‌نین گؤزونده کی، بیزیم داوریمیز ائله او اؤزودور، بیز اینسانلار جریمه منطقه‌سینده‌ییک، آفسایدیق. بورادا نه ائتسک، ایستر یاخشی عمل اولسون، ایستر پیس، ایستر دینی آیینلر اولسون، ایستر جنایت، هامیسی فولدور، قبول اولونماز. بونا گؤره ده اشعیا پیغمبرین بوتون کیتابیندا تاری اینسانلارین روحانی پالتارلارینین نه قدر کثیف، نه قدر کیرلی اولدوغونو گؤرسه‌دیر. حالبوکی اینسانلار اونلاری تمیز گمان ائدیرلر. باخین، مهم اولان بو دئییل کی، باشقا اینسانلار بیزیم دینی آیینلریمیزین یئرینه یئتیرمه‌سینی گؤردوکده بیزی نه قدر یاخشی اینسانلار گمان ائتسینلر. بو مهم دئییل. مهم اولان بودور کی، تاری بیزی نئجه گؤرور. نه دئییم کی، بورادا بیزه داها بیر آجی خبر ده وار. مقدس کیتاب بیزه دئییر کی، بیز اینسانلار هامیمیز آفساید منطقه‌سینده‌ییک. بونا گؤره ده نه ائتدیکلریمیزین 10 شایی دا دیری یوخدور. ایستر پیغمبر اولاق، ایستر قاتل، هامیمیز بو وضعیتده اسیریک. بئله دوشونون. قاباق نور مملکتینده آزاد یاشاییردیق، لاکین اؤزوموزو قارانلیغین اسیرلیگینه وئریب، ایندی ظلمت مملکتینده یاشاییریق. کاش کی، مصیبت آنجاق بو قدر اولسایدی. آمما نه دئییم کی، بو قدر دئییل. گوناه وضعیتینده یاشاماق اینساندا باشقا زیانلار دا عمله گتیریب. اول بو کی، گوناه اینسانین ایچینی باشدان باشا بولاییب. ویروس کیمی، میکروب کیمی اونون وجودونا دوشوب، سرعتلی بیر شکیلده ده رشد ائدیر و اونو باشدان باشا بولاییر. مرقس روایت ائتدیگی انجیلین 7-جی فصلینده گؤروروک کی، آداملار نئجه عیسی‌نین یانینا گلیرلر و اؤز مذهبی تجربه‌لرینه دایانیب عیسی‌دان سوروشورلار: «نه اوچون سنین شاگردلرین اجدادلاریمیزین عادتلرینی رعایت ائتمه‌ییب، نجس اللر ایله چؤرک یئییرلر؟» و عیسی بو سؤالین قاباغیندا بئله دئییر. انجیلدن سیزه اوخویوم. هامینیز منه قولاق آسین و آنلایین. هئچ بیر شئی یوخدور کی، ائشیکدن اینسانین ایچینه گیریب اونو نجس ائتسین. اینسانی نجس ائدن اونون ایچیندن چیخان شئیلردیر. ائشیتمه‌یه قولاغی اولان ائشیتسین. و جماعتی ترک ائدیب ائوه گیرنده، شاگردلری اوندان بو مثلین معناسینی سوروشدولار. عیسی اونلارا دئدی: «مگر سیز ده بو قدر نادانسینیز؟ مگر آنلامیرسینیز کی، هئچ شئی ائشیکدن اینسانین ایچینه گیریب اونو نجس ائده بیلمز؟ چونکی اوره‌یینه یوخ، قارنینا گیریر و اورادان ائشیگه چیخیر.» عیسی بو سؤزله بوتون یئمکلری تمیز سایدی و سؤزونه بئله داوام وئردی: «اینسانی نجس ائدن اینسانین ایچیندن چیخاندیر. چونکی ایچریدن، اینسانین اوره‌ییندندیر کی، پیس دوشونجه‌لر، عفتسیزلیک، اوغرولوق، جنایت، زنا، طمعکارلیق، پیسلیک، حیله، شهوت، پیس گؤز، کفر، غرور و سفئهلیک ائشیگه چیخیر. بوتون بو شئیلر اینسانین ایچیندن چیخیب اونو نجس ائدیر.» بلی، دوغرودان دا بونلارین هامیسی اینسانین اوره‌ییندن قایناق آلیر. چونکی اینسانین اوره‌یی کیرلنیب، کثیف اولوب. گوناه بئله‌جه اینسانین اوره‌یینی، اینسانین وجودونو بولاییب. اونون اوچون ده هر شئیی نجس ائدن، عزیزلریم، اینسانین اؤز اوره‌یینده یئر آلیب. یئمک اینسانی نجس ائتمز، چونکی اونون قلب و روحو ایله کی، هئچ بیر ایشی یوخدور. معده‌یه گیریر، اورادان دا ائشیگه افراز اولونور. پیس فیکیرلر، پاخیللیق، غیبت، بهتان، اوغورلوق، طمع و بئله-بئله شئیلردیر کی، اینسانی نجس ائدیر. گوناه وضعیتینده اولماق اینسانی باشدان باشا بولاییر. گوناه وضعیتینین ایکینجی نتیجه‌سی بودور کی، گوناه اینسانین اراده‌سینه حاکم اولور و اینسانین اراده‌سینی اسیر ائدیر. حواری پولس روملولارا یازدیغی مکتوبون 7-جی فصلینده گوناه وضعیتی باره‌ده بئله دئییر: «بیز بیلیریک کی، شریعت روحانی‌دیر، آمما من جسمانی‌یم. نؤکر کیمی ده گوناها ساتیلمیشام. چونکی نه ائتدیگیمی آنلامیرام. ایسته‌دیگیم شئیی ائتمیرم، لاکین نفرت ائتدیگیم ایشی گؤرورم. اگر ایسته‌مه‌دیگیم ایشی گؤرورم، اوندا تصدیق ائدیرم کی، شریعت یاخشیدیر. بونا گؤره ده اونا عمل ائدن آرتیق من دئییلم، منده اولان گوناهدیر. بیلیرم کی، منده، یعنی جسمیمده یاخشی بیر شئی یاشامیر. چونکی یاخشی شئی ائتمه‌یین ایسته‌یی منده وار. لاکین اونو ائتمه‌یه قادر دئییلم. چونکی ایسته‌دیگیم یاخشی شئیی ائتمیرم، لاکین ایسته‌مه‌دیگیم پیس ایشی گؤرورم. آمما اگر ایسته‌مه‌دیگیم شئیی ائدیرم، اونو ائدن آرتیق من یوخ، منده اولان گوناهدیر. بئله‌جه، بو اصلی تاپیرام. یاخشیلیق ائتمک ایسته‌ین حالدا منده پیسلیک حاضردیر. چونکی ایچیمده‌کی وارلیغیم تارینین شریعتیندن کئف ائدیر، آمما عضولریمده آیری بیر شریعت ده گؤرورم کی، عاغلیمین تصدیق ائتدیگی شریعتله مبارزه ائدیر و عضولریمده اولان گوناهین شریعتینه منی اسیر ائدیر. نه یازیق بیر آدامام من. یوحنا روایت ائتدیگی انجیلین 8-جی فصلینده بئله دئییر کی، گوناه ائدن هر کس گوناهین قولودور. باشقا بیر سؤزله، هر کسده کی، گوناهین ثمره و میوه‌سی گؤرونور، دئمه‌لی، گوناه وضعیتینده‌دیر و اسیر بیر آدامدیر دا. گوناه وضعیتینین اوچونجو نتیجه‌سی بودور کی، اینسانین قدرینه اؤلومو حاکم ائدیر. مقدس کیتاب آیدینجا دئییر کی، گوناهین نتیجه‌سی اؤلومدور. هم روحانی، هم ده جسمانی اؤلوم. باخین، بیزیم حیات باره‌سینده اولان معنالاریمیز دا سهودیر. حیات دئمک، یعنی اؤلومون اولماماسی. حیاتین اؤز ایچینده کی، اؤلوم اولا بیلمز. آنادان دوغولان هر اوشاق اوچون سئوینیریک، آمما بیلیریک ده کی، ابده کیمی یاشامایاجاق. بیر گون او دا اؤله‌جک. اونا گؤره ده، عزیزلریم، بیزیم یاشادیغیمیز حیات دوغروسو حیات دئییل، تدریجی اؤلومدور. بو مصیبتلردن علاوه، گوناه وضعیتینده اولماق اینسانلا تاری آراسینا بؤیوک بیر آیریلیق سالیب. اشعیا کیتابینین 59-جو فصلینده تاری بئله دئییر. قویون مقدس کیتابین اؤزوندن اوخویوم. باخ، ربّین الی قیسا دئییل کی، خلاص ائده بیلمه‌سین. قولاغی کار دئییل کی، ائشیده بیلمه‌سین. لاکین شر عمللرینیز تارینیزلا سیزین آرانیزدا آیریلیق سالیب. گوناهلارینیز سبب اولوب کی، اوزونو سیزدن دؤندرسین، ائله کی، ائشیتمه‌سین. تاری بویورور کی، من ایله سیزین آرانیزدا بیر دووار مانع اولور و قویمور کی، سیزه یاخینلاشیم. ایسته‌سم بئله، سیزه یاخینلاشا بیلمرم، چونکی سیز گوناه وضعیتینده‌سیز. اگر سیز بو وضعیتده اولان حالدا، تاری دئییر، من سیزه یاخینلاشام، منیم مقدس ذاتیم تحمل ائتمه‌ییب سیزی ووروب اؤلدورر. گؤرورسوز، بیز نه یازیق اینسانلاریق؟ بیزی یارادان بابا، تاسارینی آچیقلا. سئچیلمیش